وإنا إليه راجعون. إنا لله وإنا إليه راجعون. إنا لله وإنا إليه راجعون. الحمد لله على نعمة الإسلام. إلهي إسلام نقدر يكون مهذنا سود هذا صاحب يا الولي حلي كان مقال مئذي صدوين هذا مقال كان عيد صدوي عاوة دسة هوسبيتال أي إسكو بدش جزة هوسبيتال ولا لي فلسطينيت إيه كبر تطوات سنة لكم أي سنة عاوة واحد عاي واحد دونك غفل بو قالي غفل بو مسلم دريجي سكعناوة waxay ilaahay u bariyeena inuu dhibaatada ilaahay ka qaado 12 bari oo duqan ay ku socotay isbitaal ki dhaawacyada la geeyay caab ganta lagu dhuftey 500 oo qof baa ku dhimatay in ka badan oo inuu sii kordhana waa laga yaabaa xagga dhimashada inuu sii kordho waa laga yaabaa xagga dhimashada because dadkan mar hore cukurtii laga jartay mar hore biyihii laga jartay mar hore wax walba laga jartay haddana duqeyntii waa iskaaga sii socod soo baahan dadkan ilaahay quraankiisa ku sheegay dadkan mar hore ilaahay quraankiisa ku sheegay ma fahamtay marka caawa wax meeshaas aan ku soo aragnay wax football laga hadli kara ma aan qof walba oo muslim ah iyo qof walba oo soomaali ah iyo qof walba dareenkiis aad u kaca wax walba ha iga darna caruurta annaga ilmaheena ilmeena noodan hoogu jiifaan ilmahaas muslimiinta iriiskan waxaa ku dhaca waa aragne ilaahayo waa u simannaa annaga dhan waa u simannaa annaga dhan waa u simannaa adiga iyo aniga iyo ayagaba ilaahay waa u simannaa ilaahayna dhibaatada waa ka dulqaadaa insha allah insha allah إن شاء الله أسود دعية ولا لين أسود دعية إن إلهي مصيبة كدول قادة جزع عاوة وإيك جزع عاوة وإن جرس وإن عاوة وكل قفك بسبورت سكول وخر إبادو داد كاس مساكي ميتي ولا القمالة ومسافي عيني كسو إيو قفك سوحوا ما إسلامان أنا أقول حاجة وحق إسلامان ملاوة أسكو ميت وحق إسلامان ملاوة madaxweynaha turkiga hadartan wuxuu soo saaray go'aan degdeg ah qofka ugu roon ee arrimahan ka hadlo waa madaxweynaha turkiga Recep Tayyip Erdogan wuxuu ku dhawaaqay Istanbul dhammaan dadka ku nool ee Israa'iiliyiinta ah inay iskaga baxaan waddankiisa turkiga saasoo ay taana intis waxba uma qabato dadkaas dadkaas ilaahay leh wax u qaban karo ilaahay misa wax u qaban karo hadaa ooyno hadaa iska aamusan wax uma qaban karno tahan barinana iska aamusanaa caawaha ilaahayabinina anoo ooyna hadaa aragtiin kaas wixii igu soo horbaxay qof walba oo muslim ahna dareenkiis buu ka caawaa waxaan ku soo arko dhammaanteena usoo wada duceyno logooyinka xajka iyo xaramka facebookooda waa la bedelay madow baa laga dhigay logooyinkiina dhan madow kasoo dhigta tiktokgeegi facebook iyo youtubeka haddaan bedelaa anigana inta saxta waxba ugu qaban karno malahan laakiinse qosolka meel ugu ogolaa intaas haa loo sameeyo adkaartana tukada adkaartan aqriyo laba rakac tukada ودعي إن إلهي ربي رحمن وغرقار الله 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 وإسكا شهادة يا مسلم لما كوي إلما صغيرة أو حاكي ومدع في إكسعة أو داي سبحان الله والحمد لله ولا إله إلا الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم حسن إنه قصد أقوم بطيح وجراء سدع سنة أرقق حق وقصة حاكي مفاتين أدوك دوا إسكا العلاوي حاوة حاسو أركي wax macquul maaha xilligan weligay muuqaal ma soo duubin dareenkayga in la qabsado halka muuqaalkan usoo duubin muuqaalkan inuu in soo gaari doono rajeynaya insha allah markuu in soo gaarna sii sheer gareeya si meel leer u gaaro
وبعثتي صاحب يا رب. إلهي يا ربي يا رحمن، أنا طلبك صارتني. إلهي يا ربي يا رحمن، وأنا نفتح نقلي. إلهي يا ربي يا رحمن، إلهي يا ربي يا رحمن. ومدينة ماشا أو إسرائيل يا كلا دشتين ودمان عربتا هذا أنا أكل الله سومالي بس أفريقيا سومالي بس هذا أكل الله دت كاس اسمه سهر نادين أقول ما هو رسار لهن ما هو رسار لهن مرة ورا كسار لين الحين وقت علي جيسك أفريقيا وضعنا الله كن الله الحمد لله إلى وقود سمنا دمانتين أصحابي وقال كنو إذا يبسي دير هذا مرة هذا ما سدين وقال كان سي شير كري لايك لسارة حبيبي وراك صبابا أنت ساعتها واحد وقبل كرنا ملان لكن سقصت الكبير له وقلا انت صالو سمعي اتكارتن انتو كذا اتكارتن اقريا لو ركعتو كذا ودعي ان الهي ربي رحمه وقرقار الله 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 اسكا شهادة يا مسلم ما كوي انما صغير او حاكي وانا في كسعط او داي سبحان الله والحمد لله ولا اله الا الله ولا حول ولا قوة الا بالله العلي العظيم حسن انا قصد اقوم بطيح وجرا سدع سنة ارقى قحة بقصة حاية مفاتين ادوك نوع اسكال علامي حاو حاسو اركي واح معقول معها حليا وليا موقال ما صدوه دري كينا ان الله قد سنة هالكا موقال كان اصدوه موقال كان انو انسو غاري دونا رجينا ان شاء الله مركو انسو غاري نسي شار غريا سيبال لارو اقهار اهلا اقعي سدي ساحب يا رب إلهي يا ربي يا رحمن أنا طلبك صارتني إلهي يا ربي يا رحمن وأنا نفتح نقلي إلهي يا ربي يا رحمن إلهي يا ربي يا رحمن ومدينة ماشا أو إسرائيل يا كلا دشتين ودمان عربتا هذا أنا أكل الله سومالي بس أفريقيا سومالي بس هذا أكل الله دتكاس اسمه سهر نادين أقول ما هو رسار لهن ما هو رسار لهن مرة ورا كسار لين الحين وقت علي جيسك أفريقيا وضعنا الله كن الله الحمد لله إلى وقود سمنا دمانتين أصحابي وقال كنو إذا يبسي دير هذا مرة هذا ما سدين وقال كان سي شير كري لايك لسارة حبيبي وراك صبابا